ہمیشی گلیں راج، ما ہمے کراچی ءِ مسئلہ وسائل یک کوئی اے پورٹ گرینڈ ءَ ما اتکیں ادا ہم ترگا، ادا مردم درو نشتگ اتاں، میچ چارگا اتاں اور مارا ہم انٹرویو گے، ما الٹا سیدھے گپ جا، ما زاناں سمائے کاٹی، بلے ما وا شارٹ گپت اور ما یعنی ہمے پورٹ گرینڈ تو ترتیں و ورزش مشین نا گوں ایا پدے و ما دلاور دوئیں ہمے مشین نا وتا دامگ بلے مالشتے کنت و باز شر اور شادوے اور ادے امیتابھ بچن بھی ہمدایا، ہاں۔ اے وجہ پاکستان امیتابھ بچن ناچ کنت و آ منا سنگتے ہستا، آئی ءَ گو کہ یعنی 10 سال اے بھئی چالو اے امیتابھ بچن ءِ گانا، 10 سال اے کہ منا ہوش گوشتے، یعنی ہمے جاگہ ہمے ٹیما اے ناچ کنت و ہمے گانا پری، یعنی گانا بند بوتگ۔ دومی پدا میں اے منی حالا اندازہ بل لیاری والا تھا۔ لیاری والا بھی ڈانس مانس پیش داشت، ٹینٹ انجوائے کتے۔ اور اشانی آواز وشی نا، بلے ما اشانی آواز کٹ کتگاں کہ میں ہستی کہ اور جادوگری کاپی رائٹ مارا مجا پیش داشت۔ بہرحال اشانی وتی ٹون سک وش تھا۔ کوئی توار کت۔ وتی جادو مادو پیش داشت، کمی پچین انت، کبلے کنت۔ بازیں مردمے نشتگ و چاپ ہلو کت۔ بچار ات، انجوائے کن ات۔ ایش مئے کراچی ءِ شپ ءِ نظارگاں۔ شپا کراچی چو کمکے رونق بی مرچاں۔ مرچاں نہ، قدیم ءَ چہ، بلے مئے، ما مرچی دیتہ، ما مرچی تنچو۔ Shit, shit, shit. Karachi. This is a Karachi. ہو گیا بھائی۔ Balochi Music Promoters Society. ہمیشی پدا ما اتکیں بھئی گونڈلے گوں اسکریم ما ہیا ہیا برے اینگو برے آنگو، من نزاناں ایشی نام چی وشینے گوشنتی۔ اگر شما زانے گڑا کمنٹ سیکشن ءَ بدیے۔ اور پدا ما اتکیں ادا دلاور گوشی بھئی ہرچ وڑا اے مرد گانا جنگا تو بھی ہمے وڑے گانا ءَ بجن گو بابا، بابا، گوں من نبیش تو ہرچ وڑا بجن۔ دلاور ءَ گو کہ تو اے گانا بجن۔ منی ملکی اگاں پلکی۔ ما گو بیکارے نہ با، مارا معاف کن۔ پدا ما دیمترا اتکیں ما نی مردماں ادا لیبایاں۔ پدا ما دیدم بھئی مولماں تھیا بدیاں تو چی شوقیں ننواں، ننو چارگا انت۔ ہاں، اے بلے انڈین کلچر توکا کیت اے چیز۔ اور پدا ہمارے نواب گڑھ کے مہاراجا شہنشاہ اکبر، السلام علیکم۔ ادا، ادا۔ ہاں بھائی، مسلمانی ملکی درو ہا، بلے بانگ بھی ہا، ہاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔